السلام عليكم ورحمة الله وبركاته الأمهات الآباء التلميذات والتلاميذ. دائما في إطار تواصلنا عن بعد معكم في هذه الظروف بغينا نتقاسم معكم فضاء إلكتروني جديد بادلت، لكن هذه المرة في كل ما يتعلق بالأنشطة المدرسية، مسابقات ترفيهية وثقافية، ألعاب حركية وتربوية، وكذلك فقرات تحسيسية باش الوليدات ما يملوش في هذه الفترة ويمكن لهم يواصلوا ويعبروا على ميولاتهم وهواياتهم في مختلف الأنشطة. إذا هذا البادلت هو عبارة على أن ميغ دافيشاج دو توت سور دو دوكيومون، اسباس اللي مشترك بين جميع التلاميذ، وكيفيه الولوج ليه بسيطه جدا، ما كتطلب حتى شي بريد الكتروني او كلمه مرور، فتقدروا تدخلوا ليه بسهوله عبر منصه ايبسيو اي ليرنين او عن طريق الرابط الخاص بالبادلت. وكتلقاو ان فيشاج ديال لي زاكتيفيتي سكولير اللي تيكونوا سو فورم دي زيماج فيديو ولا دي دوكيومون. وايضا البادلت كيقوم بنشر ومشاركه انجازات التلاميذ اللي كنتوصلوا بها في هذا الشان. كيمكن لكم تخليو لينا تعاليق وكذلك التصويت ديالكم على كل محتوى باش نشجعوا التلاميذ. غادي نرجع معكم لطريقه الولوج. الطريقه الاولى كيف ما سبق وقلت عن طريق المنصه الالكترونيه. الوغ هنايا ليسباس ديال ليليف في لا بلاتفورم، دونك اون كليك سور مي كور. هنايا افيك لونسومبل دي كور تيبان لينا ان كور زد جي دي جي اس ار في اس، ça veut dire vie scolaire. donc on clique على هاد لو كور. فوالا هاد لا باج هادي هنايا في لا سيكسيون اكتيفيتي باراسكولير تتبان لينا اون بيتيت فيزيون على لو بادلت. دونك بور y accéder on clique على هاد لو بوطون اللي كاين حدا بارطاجي. دونك اون نوفيل باج سنلقاو هنايا لو تيتر ديال لو بادلت. par exemple ici c'est activité primaire. voilà le contenu du padlet est chargé. غير هنايا الفوق كاين هاد لي دو بوطون سانسكرير اي كونيكسيون سيل فو بلي بلا ما تكليكيو عليهم. كيف ما سبق لي ذكرت لكم راه سا نيسيسيت اوكين انسكريبسيون اوكين اوثنتيفيكاسيون. دونك كيف ما كتلاحظوا راه كتقدروا تدخلوا هنايا ليسباس فاسيلمون، ما كتحتاجوا حتى شي مود باس حتى شي ادريس الكترونيك. دونك هنايا سنلقاو لي زاكتيفيتي تيكونوا كلاسي اوريزونتالمون سو فورم دي كولون. Par exemple, la première colonne c'est concours et compétition, clin d'œil, GDGSR, art et culture. Donc, dans l'espace, vous pouvez défiler facilement. وكتبقاو غاديين كتلقاو حتى كيبان لكم l'ensemble ديال les activités ou l'ensemble des colonnes اللي كاينين عندنا في le padlet. وchaque colonne bien sûr راه فيه des publications. Par exemple, هاد la colonne art et culture حتى هي راه تقدروا تديفيليو فيها. كاين لو بروميير بوست لو دوزيام. نشوفوا لا كولون concours et compétition. donc bien sûr pour y accéder on clique هنايا ci dessus. donc une nouvelle page, plutôt un nouveau padlet. هنايا c'est concernant les compétitions scolaires comme titre هنايا. donc voilà, donc on a هنايا les compétitions classées par type. Donc prenons exemple de la colonne art et plastique création. donc هنايا on peut défiler l'ensemble des compétitions اللي عندهم هاد le type. par exemple la première compétition c'est art ramadan compétition. l'élève bien sûr هنايا comme vous voyez il peut voter et bien sûr il peut ajouter un commentaire هنايا pour poser une question par exemple. donc pour accéder à la compétition on clique هنايا على la compétition على البوبليكاسيون. فوالا يتافيش عندنا هنايا وهنا تنلقاو les conditions de participation, quelques informations concernant هاد la compétition. وسنرجعوا من هنايا من هاد لا فلاش هادي fermer. après fermer سنرجعوا le padlet ديال les compétitions pour consulter l'ensemble ديال les compétitions qu'on a في le padlet. نرجعوا le padlet principal اللي ستلقاوه في la plateforme e-learning. قلنا بان كاينه une deuxième méthode pour y accéder اللي هي le lien. donc par exemple هنايا في هذا le padlet le lien هنايا هو هذا اللي كاين عندنا في la partie ديال l'URL. donc il faut seulement copier هذا le lien. donc on le sélectionne, clic droit copier وكنحتفظوا به عندنا. و après bien sûr فاش كنبغيو ندخلوا لو بادلت راه كنمشيو للنافيغاتور في لا بارتي يو ار ال و اون لو كول tout simplement. بالنسبه
les élèves اللي بغاو يدخلوا البادلت par les tablettes. Donc راه كاينه une application Padlet. Donc il faut la télécharger من le store. Ou après فاش كتدخلوا ليها راه il faut seulement coller هاد le lien هذا كتكولي و après كتدخلوا facilement le Padlet sans aucune authentification.